تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس الیکشن کمیشن ءَ گوشدارگ بوتگ۔ پی ٹی I ءِ وکیل انور منصور ءُ اکبر ایس بابر ءِ وکیل پیش بوتگ اَنت۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ مارا اے چارگی نہ اِنت کہ ڈن ءَ پنچ مردم اتکگ یا 5 لکھ مردم۔ فیصلہ میرٹ ءِ درچ ءَ بی، ما ہرچ کسی پریشر ءَ نیایاں۔ سندھ ہاؤس ءِ سرا ارش کیس ءَ آمید گس ءَ سئے ملزم جوڈیشل ریمانڈ ءِ سرا جیل ءَ دیم داتگ ءُ ملزمانی وکیل ءَ ضمانت ءِ درخواست رد کتگ۔ سیکورٹی خدشات پیش نظر ءَ پی ٹی I ءِ قومی اسمبلی ءِ باسک عطا اللہ، فہیم خان ءُ پی ٹی I ءِ راہشون تنویر خان آمید گس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی جار ءَ پد کم ءَ چہ کم اسلام آباد ءَ 20 لکھ مردم مچ بہ بی۔ ملک ءِ سرا یک پندلے ءِ درچ ءَ امپورٹڈ سرکار مشگ بوتگ۔ امریکہ امپورٹڈ سرکار ءِ وسیلہ ءَ مارا کنٹرول کنگ لوٹیت۔ امریکہ ءِ جنگ ءَ پاکستان ءَ 80,000 مردم کشگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ناروال اسپورٹس سٹی پروجیکٹ ءِ نیب ریفرنس ءِ بنجاہی وزیر احسن اقبال ءِ بری کنگ ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءَ ریمارکس ءَ گوشتگ کہ نیب سیاسی راہشونانی ہلاپ ءَ کارمرز بوگ ءَ اِنت۔ نیب ابید پرک ءُ پر ءَ احتساب کنگ ءَ نہ اِنت۔ نیب پراسیکیوٹر کیس ءِ نبشتہی پسہ جم داتگ ءُ بری بوگ ءِ اپیل رد کنگ ءِ درخواست داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں اسلام آباد ءَ چین ناظم الامور پینگ جین زو ءَ گوں گند ءُ نند۔ کراچی ءَ چینی باشندہانی بیران بوگ ءِ سرا گوں چینی سفارتکار ءَ دلپدردی درشان کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءَ چینی باشندہ ءُ ادارہانی سیکورٹی گیش کنگ ءِ فرمان داتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ کراچی یونیورسٹی ءَ چینی باشندہانی سرا وت کش ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ یک پندلے ءِ درچ ءَ بے گناہیں مردم نشانگ جوڑ کنگ ءُ مہلوک ءِ جنگ ءُ کشگ جوانیں عملے نہ اِنت۔ لاہور ہائی کورٹ ءَ حمزہ شہباز ءِ پنجاب ءِ سروزیر ءِ بستار ءِ عہدہ ءِ سوگند دئیگ ءِ واستہ پنجاب گورنر کڈنی داتگ ءُ گوشتگ کہ داں باندا سوگند ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ گورنر پنجاب وت یا وتی جاہگیر ءِ وسیلہ ءَ سوگند ءَ بہ دنت۔ نوک گچین بوتگیں پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ درخواست ءِ سرا لاہور ہائی کورٹ ءَ چیف جسٹس لاہور ہائی کورٹ امیر بھٹی ءَ فیصلہ داتگ۔ نون لیگ ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءِ سوگندی مراگش زوت ءَ برجم بیت، نوں صدر یا گورنر ءِ گورا ہچ راہ پش نہ کپت۔ گورنر پنجاب ءَ ماڑی ءِ پندلانی بنجل جوڑ کتگ، آمید گس صدر کڈن کتگ کہ آ آئین ءِ پاسداری ءَ بہ کن، اگاں آئین ءِ سرا عمل درآمد کنگ نہ بیت گڑا آمید گس موجود اِنت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ کہ الیکشن کمیشن اے کیس ءِ فیصلہ ءَ بہ کن، پی ٹی I ءَ کیس ءِ ادراج کش دئیگ لوٹیت۔ ما اے کیس ءَ داں گڈ آسر ءَ سر کنگ لوٹاں۔ سپریم کورٹ اگاں روگ کپیت، پیسر سپریم کورٹ ءَ ہم رواں۔ یک نیمگے پی ٹی I election commission لوٹ کنگ ءَ ءُ دومی نیمگا الیکشن کمیشن ءَ ہلاس کنگ لوٹیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ریاست ءَ رستگیں ٹیکی ریاست ءِ مڈیاں۔ دری ملک ءَ رستگیں ٹیکی کسے خاندانی مال نہ اَنت کہ بازار ءَ بہا کنگ بہ باں۔ عمران خان ءَ پاکستان ءَ گوں دوستیں ملکانی سیادی سودا جتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ زرباری وزیرستان ءَ ناشرکارانی سیکورٹی فورسز ءِ سر تیرگواری، تیرگواری ءَ دو فوجی ورنا جنگ بوتگ اَنت۔ چریشی ءَ پد سیکورٹی فورسز ءِ نیام ءَ پسہی کاروائی کنگ بوتگ۔